وزیر اعلیٰ بلوچستان کا دھرنے کے واپسی کے موقع پر راستے میں خواتین اور بچوں سے ملاقات اور ان کو نقدی۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما شمارا اپڈیٹ دیاں مولانا ہدایت الرحمان ءِ نوکیں وائس ءِ باروا کہ اے وائس ءَ دیما من وتی ویڈیو توکا شمارا اش کنائیناں۔ انچو کہ شما سرپدے کہ دو روچ ساری میر قدوس بزنجو بلوچستان حق دو تحریک ءِ سروک واجہ مولانا ہدایت الرحمان ءِ گوما ملاقات کت۔ ہرچی حق دو تحریک ءِ لوٹتاں، قدوس بزنجو ءَ لوٹانی پیپر ءِ سرا دستخط کت۔ چاہے چہ رند مولانا ءَ دھرنا ختم کنگ ءِ جار جت۔ وزیر اعلیٰ بلوچستان واپسی ءَ چہ ساری دھرنا ءِ سر ءَ زالبولانی گوما نندی و آنی سرا 5000ی نوٹ بھر کنت۔ بازیں مردمانا قدوس بزنجو ءِ اے کار دوست نہ بیت۔ آ سوشل میڈیا ءَ بازیں پوسٹے کناں۔ چیزے مردم وزیر اعلیٰ بلوچستان ءَ ایر جنت، چیزے مولانا ہدایت الرحمان ءَ و چیزے دھرنا ءِ سر ءِ مردمان ءَ۔ اے درگت ءَ مولانا ہدایت الرحمان ءَ سوشل میڈیا ءَ یک وائسے شنگ کتگ کہ من اے گپ ءِ واضح کنگ لوٹاں کہ وزیر اعلیٰ ءِ اے کار ءَ گوں بلوچستان حق دو تحریک ءَ گوں ہچ وڑیں واسطہ نیست۔ اے چیز ءِ وضاحت ءَ وزیر اعلیٰ بلوچستان وت کت کنت، بلے من گوں اے مردماں دزبندی کنیں کہ اے ویڈیو ءَ یا وزیر اعلیٰ بلوچستان ءِ اے کار ءَ گوں ہزاروں لاکھوں بلوچ عوام ءِ بے عزتی کنگ، آیانی سرا الزام جنگ و آیانی شپ و روچیں منت ءَ را غلط گوشگ، من اے عمل ءِ سختی ءَ گوں مذمت ءَ کنیں۔ آ وتی وائس توکا دگہ چی گوشی بیا اش کنیں، بلے آئی چی پیسر اگاں شما منی چینل سبسکرائب نہ کتا، چینل ءَ سبسکرائب کنے، ویڈیو لائک و شیئر کنے۔ سلامت باتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل احتجاجی دھرنے کے بعد وزیر اعلیٰ بلوچستان کا دھرنے کے واپسی کے موقع پر راستے میں خواتین اور بچوں سے ملاقات اور ان کو نقدی تقسیم کرنے کے اس عمل کو اس پوری تحریک کے مخالف لوگ اور منفی ذہنیت رکھنے والے لوگوں نے منفی پروپیگنڈے کا بازار گرم کر رکھا ہے۔ اب یہ بات واضح کرنا چاہتے ہیں کہ اس عمل کا حق دو تحریک سے کوئی تعلق نہیں ہے۔ اس کی وضاحت وزیر اعلیٰ بلوچستان خود ہی کر سکتے ہیں، لیکن ان منفی سوچ رکھنے والوں سے میں یہ گزارش کروں گا کہ اس ویڈیو کو بنیاد بنا کر یا وزیر اعلیٰ بلوچستان کے اس عمل کو بنیاد بنا کر ہزاروں اور لاکھوں بلوچ عوام کی عزت نفس کو مجروح کرنا اور ان پر الزامات لگانا، ان کی کردار کشی کرنے کی ہم شدید مذمت کرتے ہیں۔ ان شرپسند عناصر کو ہم یہ متنبہ کرتے ہیں کہ وہ بلوچ عوام سے معافی مانگے، ہزاروں بلوچ اور لاکھوں بلوچ عوام سے معافی مانگے۔ بلوچ عوام غیرت مند ہیں، خوددار ہیں، مہمان نواز ہیں اور وہ اپنے حق کی خاطر ہزاروں کی تعداد میں دھرنے کے لیے بیٹھے تھے۔ وہ اپنے خرچ پر قربانی دے رہے تھے 32 دن تک۔ وہ کس طرح اپنے اس ضمیر اور اپنے اس کردار اور اس اخلاق کو بیچ سکتے ہیں؟